አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ናሓትኩም ከኛለ ኩል ሰላም ልማዓትን ሪያና ጎይታ ሰባት ካብ ዓወት ንብገስ እንበር ናብ ዓወት ገጽና ኣይንግስግስኒና ደምከን ሪያና መበገሲና ኩሉ ማቴዎ ኦቲ ኮሉ ቋስ 11 ካብ 21 ክሳብ 22 ተናቢልዩ ኣብኣ ጎይታ የሱስ ክጃሉ ተዛሪቡ ሰራቂ ኢልካ በዓል ቤት ንብረት ተለዎ ሞኻፅቡ ገርጎዝ እትሕልዎ ንሓንቲ ይከውን ኢልካ ካኡ ዛዓብን ዝሕይልን ተመጭግን ዓምጪ ፅኹ ዝርፉ ኢሉ እዚ ብዛዕባ ሰይጣን ብዛዕባ ረእሱን ተዛረቡ ከምታ ልክዕ ዝበላ ጎይታ የሱስ ተሰቂሉ ሞይቱ ተንስኡ ቆሎሴ 2 ካብ 13 ክሳብ 15 ብሕጋጋት ገይሩ ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢ ተፃሕፈ ፅሕፈት ዕዳ ደምሲሱ ኣብ ማእከልናን ኣብ ማእከል እግዚኣብሔርን ዝነበረ ፅልኢ ኣርሒቑ ኣትብለካ ሸንኪሩ ነቲ ፅልኢ ኢልካ ንሕልቅነትን ስልጣናትን ግን ኣብ ማእከል ኣደባባይ ውፅኡ ኣሕፊርዎ ኢሉ ኣብዚኣ ኣርባዕተ ትርጉም እዩ ዘለዋ ኣሕፈሮም ትብል ቃል ሂመይድ ዘም ዚሮ ባዶ ገይርዎ ሰከንድ ዋን ሂመይድ ደም ኢንኣክቲቭ ብሪክ ስራሕ ገይርዎ ሳልሳይ ሂመይድ ደም ፓራላይዝ ራብዓይ ሂመይድ ደም ዩዝለስ ካታርጆ ይብሎ ከምዚ ገይሩ ሕጂ ንሕና ኣብ ማቴዎስ 28 ካብ 18-20 ተሰቂሉ ሞይቱ ተሲኡ ካብ ሲኦል ምስከደ ደቂ መዛሙርቱ ሰምዑ ኢልዎም ኣብ ሰማይ ኣብ ምድሪ ሕጂ ስልጣናት ኢልዎም ኣሃ ናቱ ይነበረኒ ማለት እዩ የስ ካብ ዘፍጥረት ጀሚርኩ ን4,000 ዓመት ስልጣን ናይ ኣዳም እዩ ዳስዋይ ዋላ ንዮሃንስ ካኣርኪቡ ኣብ ራይ ዮሃንስ 1:8 ኣጆኻ ሞቱን ሲኦልን እጅኮታ መፍትሕ ምሳያ ኢልዎ ስለዚ ትብል ቀላላ የለ የስ ስለዚ ማለት ካብ ሕጂ ዳኣቻውን ኩመት መፍትሒ ኢልዎም ከይዱ ካብኡ ጀምሩ ሕጂ ኢልዎም ካብ ተዓወት ጀምሩ ብጣዕሚ ንገርም ነገርና ክድን ከሎ ናይ መናፍ ስራሕ ክዋጋኣና ክደ ንክሉ ሰባት ክብርትዕና ከሎ ክዕወታ ንግስግስ ኣሎ ክቀሪብ እየ ክዕወተሉ ክዕወተላ ኣለነን ኣይከውን ካብ ዓወት ኢና ጀሚርና ንሕና ክንፍወስ ዝግባኣና ስለዝሓመምና ኣይኮነ ስለተፈወስና እዩ ንሕና ክንቅደስ ስለዝግባኣና ክንቅደስ ኢልና ኣይኮነ ስለተቐደስና እዩ ንሕና ብፅድቂ ንማለስ ብፅድቂ ክንማለስ ኢልና ኣይኮና ብፅድቂ ፀዲቕና ስለዝኮንና እዩ በየሱስ ተድሕሪ ይብሉ ካብ ሕጂ እዩ ኣብ ንሱ ወቅፍ ነገር ካብ ዓወት እዩ ዝጅምር ሽም የሱስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ
قبر هوارات أسرع مراكب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لما صح كورس ندخاتاتي مزوت نيري لو أملاخ تتجبر النجار تقبلوه من قصة ما يك توصل زي كالجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أصلت أنس لزلنا أبناء بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوينا خل أبها ما نتواصلت أن خوينا خل أبصلت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ أيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عبارك أحد سك أربعة أو كارنيروس بعصلت أن يريز بلكم جين من قصة أملاخ كأبتني أملاخ تلك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبارة فرسي دشة قال لكم تروماوس أبقي نيوس تدي قبلنا بسماك أتي كالة رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت صار هو من قصة سماك توكاني أم لخسر كهوبا كجنا كدني ماركوس عسرا معرف رأيو خب حمش جميركم تعب تام سباعي كل دخات الشيء كاس عب نسولو ند حزن خدي يزلك يسوس دحرق تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شاد شاد معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3 10:15-17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حد معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نكبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنتقالكم بلكم ايوب عسران حمشتان ناتخ بدات كرد انا مو او غاتك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دتو وكا تاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46-50 انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بمولو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني لو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون
سلزي اكزي ابي ربو ناتو تصدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي تصدق حبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو تصدق لكاديو اذا ناي ابو تصدق خن من هيو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل ليلو لما انا يسوس قبلك الي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلاكم زموت كان كم تسال كان كم تسال كان ميت كان تسالك بلبي امنك بافك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليكم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاخ سمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتول دلقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلو كاس حد سبعان سلستان تارينا خب سبعان ربعتان كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سألاتنا ديحننا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالشو عتفلات عطات لومشات كزاربي قطري حدة نكريستيانات نموغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألعام لاخ مسردقن نفرحات نايقز زارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أبهلو في تاريخ كازوارد كأنه كانو صواتو تكتن أب قمتيوتي نقدميت كي تغيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زر دالو واتمت ناي فرحات قن هزب أملاق نتعزو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كله كدام يوهانس أربعة عصر شمونته فرحات سقاي ترايدو متسئل ناساق إيه زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيا تبارو مالت في تسمت الملئت اني أملاق فقر تردأتو أملاق كم زفقرو أملاق كم زقدسلو أملاق كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاق نقدميت النقدي يزاربن يقبرن يصرحن يقل قلن برب حلو تاريخو أي تحزن كذاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك فلاتا كنان يزبلو وي كنان يأمت حق قدوس كالاي قرنطوس سالة شدشته موسيس أقل قلوز نبرا أقل قلو تنحقاقات بمولان كنان يخمز نبرا يوزو زارب ويدما تأقل قلو تتنا كنان يأقل قلو تلوالو مسحاق زارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويدمان دقزارس امرخا تومنت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحاق زارب كلو رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكان مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنان ربعتن اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم انكم الحنسة بابو سلو تخنني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيا ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنني خا حسكا يزل غايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حاتياتني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا علي سمع بيتز لاخن نزا امن نا يزل عالم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقر انبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو
يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلهي والله هذا نقدر ترد ما تعك زارك كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حموشن أنا إيه سلري سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وترى إذا كناس كم زرسع رسع ويو حسوا إسحان سبعة حسوا تيوم أملاه بينو حق أني خوين ترغبيو أي تكونن أي تكونني كابزل لهم متسوء سلام نعاقدكم سالساي نكريستيانات سيدان نموغا تكمل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بكدب العتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقال يوم أغانن تلكا مالتي بلوم نقال يوم جنا خذ حقيات كاي صرخان مالتي بلوم نقال قال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فتصم سيطان اتيكا امبر السخابة فتصم يا املاك تكون هاي تخلي خان منتا يستحسبي له يساق يوم كنا قرأكم زي فترة اربعة خاب حدس اربعة قايل نقابل قطل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا ادقي عدي كاتوم صو دلي خاتوم صو كونن أبزا ودق تعلم سلزلها نجد دني حساب كمس أكا كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد دنا أبزا ودق تعلم حساب بعلى خاتوم صو زي كونن حساب زور وركاب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتراكا سلزك زي أبير حلف أبو صدقا بزيت حقوص طب أكا كريستوس نتركي يفولتو نحاتيات كا يفولتو دوما روتو تركي خمزوخوني انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حساب متكا حاتيات اي كونن اي عدك كايون زفترة اربعة تقب حدس كاربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبع كايو كمي جيرا قلقنا سبات حساب كابي وتم كأليز تقولوا سلست ودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدني حقيس لزخنا كم على على سكاي كلاي قلنا ساينس علم ودي سب كاب عرف كل سوق الله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحال لغبهم بعد أمن السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسابي حسبني نو وي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حسب ده اللي قتل كاني ايدي كم برهلك نسمعك تكيد تري كون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر تلكا قن زمت اك حساب اي تقبرون اي تزارون تسعر لها مالتيو سلزي ابي الليلو قايل ابدق لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلكا سلي خادف أساس إسراء أربعة تنسى زور دم سلزلو نعوارو ها تنت سهت أقم يبلكان بزمت أكا حساب قن أي تكنن زيادة خلو غا أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لاليو قبا متحافك زارب كله غالا يقرنطوس عسرى معرف أدربعة حموشن مس فلتت املاح زتارر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو انا تاي زت عرض اردي نفرسل انا اي بلالو حد ارد لو حد حساب لو اردي كسرح كله بحد امني كونن بحد كلت ثلاث اربعه امني تدراري وخم سرح حساب ناب عبد سرح له ما قدي قداماي قال اي سالساي معلتي نا تدغاغم نا كوما ساع كانس مصخا ارد خي تسرح خلو افرس سويخا كم غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسل انا يلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينت فلات اطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب تمص بمقبال نابنت سبات بخلت مجدنا برخت هياتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخت يقبعني زبلو أي أتونيوم
لوقاس 10 تاع عام الشغب حدث 30 كتر رايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخندي زبله سب اي نيرو غلغل يوم بام بعل لوقاس 10 شمنته انا خمز غون يدل حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو من يصوم من يصلي عشر كاي هبه دبل كان صدقي دبحال برخت وطينا نفوت غلغل سبات نويح بمغلغالوم نويح بمنبارم اب غويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبيز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا اوت كا سلازي صمكو سلازي صلخو نويح اب غويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزول كايو ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد متبرخت يل جن عين صوم عين صلي غص املاح عين لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متغله فليخو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات سيطان كاسر على الكريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش بوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو هوني ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو اب زعد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تديت جمرو نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزن نيركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت تحبتي زبل ازن نام صك ساقك كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-19 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خط سب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عدي حو حتي ازمات كموت يركم كده يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو معنتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم مو فريسو فريسو فريس اي ترحدو زي ابيهر زعباكم ز حسب اب زيد الله اب لي تلن املاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم خبر بعتي بقس قداماي بلو مع تخت حسو ز قب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن بلو مع تحسو ز وعلك كان اي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتي كو يهودا حدا شمونتن شعتن يحلمنا نا ول الرخوصو اما قرا شخا امات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعتن جميرك املاك حلمي يلقى ذا كل حلمي امين نون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفولط بتعمي قليل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو
صلاتك ايتملس نمن تايدا ادونغي زبلي لومي صلاتكم زدونغ يلو يصلحو من زخون دلو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعنا بزيا قداماي امينكم صلحو مو شيطان اكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساته وسيدرق مساقد نقول شو اتشاي تحو قاصلو نتزامن هو متان كملسو لذلك دوبلا تتصلخ ايو قال اي قال اي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يتصلي سمع كم فقادو يتصلخ يا تشغبره ثالثه زياده كله كن انت دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخه لذلك قركاي مصحاك زارو كله الازار ميتو نغيره نو يفقرو نبره مو دونغوي يزبل عند حد دونغي كاسي يفقرك قالو مالتي حنا صلي اواز يكون اغزابير سي كم بعل سامييل كار دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهل صلي اواز يكون اغزابير سي اسرائيلن غبص اند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهه قملي اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخم كا صلوتكم دولدو انقوا دونغي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبه لسه حبيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حاناتن اميون فلتات قال املاح زحزت ورحاوت مزحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت تعمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتمه هاجر برخت اغزابير يا عسلا امو اس خمس نكبر قولوسي 14 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب غبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كنتنبب غبروا ازملو مقدسان اسكي خمس غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجي خااب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتو ابوستل حنش منكم اتيكم يس ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت ابغولنا دنا دول نوتيفيكيشن متانكم مصاكم تا دول قاطعطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا.